ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاق 2026-يىل 7-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىلىك شەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ھېكايىلەر قانداق ھېكايىلەر دېسەڭلار، بۇ ھېكايىلەر كۈندىن كۈنگە نازۇك بولۇپ كېتىۋاتىدۇ. كۈندىن كۈنگە تەكرارلىنىۋاتىدۇ. شۇ نازۇكلۇق، شۇ تەكرارلىنىش ئىچىدە سىزگە بىر ئۇچۇر، مەيلى ئابستراكت بولسۇن، مەيلى بىر كونكرېت بولسۇن، يېتىپ كېلىۋاتىدۇ. ئەنە شۇنىڭدىن ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتى، جۇڭگونىڭ ۋەزىيىتى، ئاندىن باشقا ۋەزىيەت ئۈستىدە توختىلىمىز. ئاندىن سىلەر بىلەن سۆزلىشىمىز. ئاشۇنداق تۇرمۇش ئىكەنغۇ ۋەتەن دېگەن. ۋاي، ۋاي، ئاشۇنداق تۇرمۇش ئىكەنغۇ بۇ ئىش. بۈگۈنكى ئاجايىپ خەۋەر ياكى نازۇك خەۋەر نېمە دېسىڭىز، ئارىلىق سىزگە نېمە دېدۇق؟ جۇڭگو ھۆكۈمىتى فىلىپپىن رېنئەيچاۋ ئارالىغا يېقىن يەردە توختىتىپ قويۇلغان، بۇزۇلۇپ كەتكەن ياكى ياكور تاشلىغان، چېگرا پاسىلى ھاسىل قىلغان بىر پاراخوتنى جۇڭگو سۆرەپ كەتمەكچى بولدى دېدۇق. بۈگۈن ئۈچ-تۆت كۈن ئۆتتى، شۇنداقمۇ؟ سۆرەپ كەتمەكچى بولدى دېدۇق. مانا بۈگۈن، تۈنۈگۈن كەچتىمۇ؟ تۈنۈگۈن كېچىدە جۇڭگو بۇ پاراخوتنى سۆرەپ مېڭىپتۇ. سۆرەپ ماڭغان جۇڭگونىڭ پاراخوتىمۇ ناھايىتى غايەت زور پاراخوت ئىكەن. كېچىدە تۇيۇقسىزلا بىر ھۇجۇم بىلەن ھېلىقى جۇڭگو سۆرەپ كېتىۋاتقان پاراخوتنىڭ زەنجىرى، بۇ پاراخوتنى سۆرەيدىغان زەنجىر ئۈزۈلۈپ كېتىپتۇ. بۇ ھېكايە ئاڭلاڭ، ھە. شۇنىڭدىكى ئۈزۈلۈپ كېتىپتۇ. كېچىدە بۇنىڭ ھۇجۇم قىلغان قايسى تەرەپنىڭ كۈچى دېسىڭىز، ياپونىيەنىڭ ئايروپىلانى. ئەمدى نېمە بولدى ئىش، ۋەتەنداش؟ ئىككىنچى، بىز تۈنۈگۈنلەردىن سىلەرگە شاڭخەي دېدۇق. خىتاي بۇنى خەۋەر قىلماي، بىردەم ئۇنى، بىردەم بۇنى دېدى. شاڭخەيدە بىر چوڭ يىغىن ئېچىلغان ئوخشايدۇ، خەلقئارا يىغىن. AIغا مۇناسىۋەتلىك يىغىنمۇ شۇنداق. شى جىنپىڭ شۇ يەرگە بېرىپ، قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ بىلەن كۆرۈشۈپتۇ. ئەنە شۇ كۆرۈشۈش، شۇ جەريان شۇنداق ئۆتتى. ئارەن دەيدىغان بىر توقا-پوقا بىر خىتاي بالىچاق بار ھازىر. ئوتتۇرا ئاسىيادىكى نە ئۆزبېك قالمىدى، ھاقارەت قىلمىغان، نە قازاق قالمىدى، نە قىرغىز، نە ئۇيغۇر قالمىدى. ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىنىڭ ھەممىسىنى ھاقارەتلەپ چىقتى. ۋىدېئو فىلىم ئىشلەپ، شۇ ۋىدېئو فىلىمدە ھاقارەتلەپ چىقتى. بۇدۇ ئەمدى قازاقىستان توغرۇلۇق توختىلىپ، شۇنداق ماۋزۇ قويۇپتۇ بۇنىڭغا. قازاقىستان نېمىشقا بىزگە قايتىپ كەلمەيدۇ؟ قازاقىستان نېمىشقا پۈتۈنلەي جۇڭگونى تەن ئالمايدۇ؟ قازاقىستان دېگەن ئەسلى جۇڭگونىڭ ئەسلى ماكانى ئىدى. مۇشۇ گەپنى ماۋزۇ قىلىپ، ئۆزى ئىشلىگەن ۋىدېئو فىلىمگە قويۇپتۇ. كۆردىڭىزمۇ خىتايدىكى نوچىلىقنى، ۋەتەنداش؟ قازاقىستان بۈگۈن مۇستەقىل دۆلەت. قاچاندىن باشلاپ سېنىڭ ئەسلى ماكانىڭ بولۇپ قالغان ئىدى؟ ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ئىنكاس يازغان خىتايلارمۇ باركەن. ئۇ خىتايلار نېمە دەيمىز ئەمدى مۇشۇ يەردە؟ ئەمدى ئۇلارنى مۆتىدىل ئادەملەرلا دەيلى. مۇنداق بىر گەپنى دەپتۇ. قازاقىستان قاچان قايتىپ كەلمەيدۇ دەپ بۇنداق سوئال قويۇپ، ئاۋارە بوپ قالغۇچە، قازاقىستان قاچان قايتىپ كېلىدۇ دەپ بۇنداق سوئال قويۇپ ئاۋارە بوپ بولغۇچە، يۈەن سۇلالىسى موڭغۇللارنىڭ سۇلالىسى ئىدى. بىز تاشقى موڭغۇلىيەگە بەيئەت قىلايلى. تاشقى موڭغۇلىيەنى ئاتام، ئانام دەپ تونۇيلى دېسەڭمۇ بولىدۇ. مانجۇرىيە، مەسىلەن، مەنچىڭ ھۆكۈمىتى مانجۇرلارنىڭ مانجۇرىيەگە مەنسۇپ ھۆكۈمەت ئىدى. بۈگۈن ھەم مەنچىڭ 200 يىل ھۆكۈمرانلىق قىلغان مەنچىڭنى ئاتام، ئانام دەپ تونۇساڭمۇ بولىدۇ. بەلكى سەن مۇشۇلارنى تونۇپ بولغاندىن كېيىن، ئاندىن بەلكى قازاقىستان سېنى تونۇشى مۇمكىن دەپ بىر خىتاي شۇنداق يېزىپتۇ. قاراڭ، ئەي ۋەتەنداش، ئەي. ئەمدى بۇ خىتايلارنىڭ ئىچىدىمۇ بەزىسى راستتىن شۇنداق دەيدۇ، بەزىسى ياكى مەسخىرە ئارىلاش شۇنداق دەيدۇ. قانداق دېيىشىدىن قەتئىينەزەر، ئاشۇنى دەپتۇ، ئۇ رەن دېگەن، ئارەن دېگەن ھازىر بولۇپمۇ ئۇيغۇرلارنى ھاقارەت قىلىشتا، ھاقارەت قىلىش چېكىدە ئېشىپ كەتتى. خىتاي تىلىنى بىلىدىغان يازالايدىغان ئادەملەر ئاشۇنى يېزىپ، سەن نېمە دەۋاتىسەن دەيدىغان بىر ئۇيغۇر بىزنىڭ ئىچىمىزدىن چىقمىدى، ۋەتەنداش. بىر ئۇيغۇر بىزنىڭ ئىچىمىزدىن چىقمىدى. مەن ئۇ خىتايچىنى يازغان بىلەن جۈملىسىنى تازا ئوبدان تۈزەلمەيمەن. ئەمما خىتايچىدىن تەرجىمە قىلىشىم ئۇ باشقا گەپ ئەمدى ئۇ. بىر ئۇيغۇر چىقمىدى ئاشۇنىڭغا زەربە بېرىدىغان. ئۇ بەك ھاقارەتلىدى ئۇيغۇرنى. بۈگۈن قازاقىستانلار شۇنداق دەپ ھاقارەتلەپتۇ. بۇ ئىككىنچى ئىش. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن قىسقا خەۋىرىمىزنىڭ ئىچىدە بىر خەۋەر بار. ئامېرىكا قوشما شتاتلىرى 60 دانە ماي قاچىلاش ئايروپىلانىنى چېگراغا ئەكېلىپ قىستاپ كەلدى دەيدۇ. بۇ چېگرا ئىراننىڭ چېگراسىمۇ ۋە ياكى باشقىمۇ؟ پەرق ئېتەلمىدىم، ۋەتەنداش. بۇنى پەرق ئېتەلمىدىم. مۇشۇنداق سەزگۈر، ئەڭ سەزگۈرى پاراخوتنى سۆرەپ كېتىۋاتقان جۇڭگونىڭ پاراخوتى ئوتتۇرىغا ئۇلىغان، تاشلىغان زەنجىر ئۈزۈلۈپ كەتتى. بۇ كېچىدە ھۇجۇم قىلىشتىن شۇنداق بولدى. كېچىدە ھۇجۇم قىلغان ياپونىيەنىڭ ئايروپىلانى. بۇ ئىنتايىن سەزگۈر گەپ، ۋەتەنداش. سەزگۈر گەپ، لېكىن جۇڭگودا قانداق ئىنكاس بولدى، بۇنى كۆرگىلى بولمايدۇ. بۇ ۋەزىيەت تۈگىدىمۇ؟ ئىككىنچى، ئۈچىنچى ۋەزىيەت دەيلى، ھازىر بار، ھىندىس قالايمىقان بولۇپ كەتسەم كەچۈرۈڭلار مېنى. ۋەزىيەت دەيلى، بىز ھازىر شى جىنپىڭ 9-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراينى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق تەكلىپ قىلدى، دېدۇق. ئەمدى بۈگۈن ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا كەلگەن بىر خەۋەردە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو يېقىندا فىلىپپىنگە زىيارەتكە بارىدىكەن. بۇ زىيارەتكە جۇڭگو تەرەپتىن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كېلىدىكەن. ئېھتىمال ئىككى دۆلەت دىپلوماتلىرى فىلىپپىندا ئۆتكۈزۈلىدىغان شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنى، مۇشۇ يىغىن مەزگىلىدە ئىككى دۆلەت دىپلوماتلىرى كۆرۈشۈشى مۇمكىن. بۇ كۆرۈشۈش ئېھتىماللىقنىڭ ئىچىدە رەئىس شى جىنپىڭنىڭ ۋاشىنگتوننى زىيارەت قىلىشىغا يول تۈزلەش بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن بىر قىسقا خەۋەر شۇنداق كەپتۇ، ۋەتەنداش. ئەمدى ئۇنىڭدىن قارىغاندا، دېمەك، ماركو روبىيو دۆلەت ئىشلار كاتىپى فىلىپپىنغا بارىدۇ، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنىغا قاتنىشىدۇ. كۆرۈشۈش ئېھتىماللىقى شۇ بولسا، بۇ ھۆكۈمەت تەرەپتىن كېلىۋاتقان رەسمىي، يەنى ئامېرىكا ئاۋازىدىن كېلىۋاتقان جۇمۇ. ئامېرىكا ئاۋازىدىن كېلىۋاتقان رەسمىي خەۋەر بولىدۇ، ۋەتەنداش. ئەمدى بۇنى قويۇپ تۇرايلى. ئەمدى ھازىر يەنە بىر قىسقا خەۋەردە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر خەۋەر كەلدى. ئۇنىڭدا نېمە دەپتۇ دېسىڭىز، جاڭ يۈشانى 7-ئاي ئىچىدە بىر تەرەپ قىلىدۇ. يەنى گېنېرال جاڭ يۈشانىڭ دېلوسىنى 7-ئاي ئىچىدە بېكىتىدۇ، بەلگىلەيدۇ دەپتۇ. 7-ئاي دېگىنىمىزدە ھازىر بۈگۈن 18مۇ، 12 كۈن قالدى دەپ ھېسابلاڭ. دېمەك، بۇ بەلگىلەش سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا، ئۇنداق ئىش يوق. سىياسىي بيۇرونىڭ يىغىنى بۇنداق دېلونى بەلگىلىمەيدۇ. بۇ پەقەت ياكى ئىككىنچى دەيدىغان، يا تۆتىنچى دەيدىغان ئومۇمىي يىغىندا بەلگىلىنىدۇ. بىز ئومۇمىي يىغىن توغرىسىدا سىلەرگە نەچچە قېتىم ئېغىزغا ئالدۇق. ئۆتكەن يىلى 4-ئاينىڭ، ۋاي، ۋاي، كەچۈرۈڭلار، 10-ئاينىڭ 20-كۈنى جۇڭگو تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاچتى. بۇ يىل ئېھتىمال يەنە 10-ئاينىڭ 20-كۈنىدە بەشىنچى ئومۇمىي يىغىن ئېچىپ، نۇرغۇن مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىشى، كومپارتىيەچى مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىشى مۇمكىن دېگەن ئىدۇق. ئەگەر بۇ قېتىم جاڭ يۈشانى بىر تەرەپ قىلىدىغان بولسا، ئومۇمىي يىغىن 7-ئاي ئىچىدە، نېمە، مۇشۇ 18 كۈن، 18 بولسا، 12 كۈن ئىچىدە ئېچىلىپ، بۇ جاڭ يۈشاغا جىنايەت بېكىتەمدۇ ياكى قانداق بىر تەرەپ قىلدى مۇشۇنىڭ بىلەن؟ ئۇنداقتا مۇشۇ 12 كۈن ئىچىدە بەشىنچى ئومۇمىي يىغىن شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشى دەيدىغان گەپتىمۇ بىر تەرەپ قىلىشى مۇمكىنمۇ، ۋەتەنداش؟ ئەگەر ئۇنداق قىلىدىغان بولسا، شى جىنپىڭنىڭ ۋاشىنگتونغا زىيارەت قىلىشى دېگەن مەسىلىنى قانداق ئويلىشىمىز مۇمكىن؟ ئەگەر ئۇنداق بولمىسا، بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو فىلىپپىن شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنىدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشىدۇ دېسىڭىز، ۋاقتىدا بۇ ھازىر بۇ 12 كۈن ئىچىدە بەشىنچى ئومۇمىي يىغىنمۇ ئېچىلمايدۇ. بۇ 12 كۈن ئىچىدە جاڭ يۈشيا دېلوسىنى بىر تەرەپ قىلىشمۇ بولمايدۇ دېگەن خۇلاسە چىقىدۇ، ۋەتەنداش. ئەنىڭدىن كېيىن يەنە بىر قىسقا خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ھازىر جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنى يېشى ئاشتىن پېنسىيەگە چىقتىمۇ قانداق، ئۇنىڭ ئۇ ۋاڭ يى ھازىر مىنىستىرلىقتىن، مىنىستىرلىق ۋەزىپىسىدىن قالدۇرۇلۇپ، ئۇنىڭ ئورنىغا ما چاۋشۇ دەيدىغان بىرسىنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا تەيىنلەيدىكەن دېگەن خەۋەر. ما چاۋشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا تەيىنلەيدىكەن دېگەن بىر خەۋەردىن كەينىدىن دېگۈدەك يەنە بىر ئاتلاپ بىر پارچە قىسقا خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ما چاۋشۇ ئاشۇ بىر نېمە، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بولىدۇ دېگەن گەپنىڭ ئىچىدىكى ئەمەس. ئايرىم ھالدا ما چاۋشۇ يېقىندا ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. دېمەك، بۇ يەردە ئىشلار مۇشۇنداق نازۇك كېلىۋاتىدۇ، لېكىن گۈركىرەپ كېلىۋاتىدۇ ئىشلار، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋەر نېمە دېسىڭىز، ئۇنىڭ يازما خەۋىرى كەلمىدى، يەنە شۇ قىسقا خەۋەرلەر ئىچىدىكى بىر گەپ. نېمە دەپتۇ دېسىڭىز، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو داۋاملىق ۋارقىرايدىغان، تەييارلايدىغان، سۆزلەيدىغان ياكى ھەر قانداق سورۇندا ئوتتۇرىغا ئېلىپ چىقىدىغان بىر ئېغىز گەپ، بىر جۇڭگو. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بىر جۇڭگو سىياسىتىنى پۈتۈنلەي ئىنكار قىلدى. پۈتۈنلەي ئىنكار قىلدى. ئارىلىقتا شاۋلىن مالىيەسى، يەنە باشقىلار، پىرېزىدېنت دونالد ترامپ ئېھتىمال تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي شىڭدې بىلەن تېلېفوندا سۆزلىشىدۇ. ئېھتىمال ۋاشىنگتونغا تەكلىپ قىلىپ، لەي شىڭدې ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. يەنى ئېھتىمال مۇشۇنداق سۆزلەپ كەلدۇق. ئەمدى بۇ ئېھتىماللىق ئىچىدە ھەممىنى يىغىپ ئەكېلىپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بۇ يىل 9-ئاينىڭ 24-كۈنى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ دېگەن سۆزگە جەملىسەك، ۋەتەنداش، ۋاقتىدا يۇقىرىقى گەپلەرنىڭ تەرتىپى قانداق تەرتىپ بولدى ئەمەسلە؟ قانداق تەرتىپ، ئارقا-ئارقىدىن كېلىدىغان بۇ تەرتىپلەر زادى قانداق تەرتىپ؟ بۇ يەردە گەپ ھازىر پەرەزىي قىياستا بەزىلەر ئېيتىدۇ، شى جىنپىڭ يەنە تۆتىنچى قېتىم جۇڭگونىڭ رەئىسى، پارتىيەنىڭ سېكرېتارى بولۇپ سايلىنىشى مۇمكىن دەيدۇ. ئۆتكەن دېدۇق سىلەرگە، ۋەزىيەتنىڭ ئاشكارا تەرىپى ئاشكارا تەرەققىي قىلىدۇ. ئاشكارا تەرەققىي قىلىۋاتقان ۋەزىيەتنىڭ كۆلەڭگىسى بار. بۇمۇ ھەم ئوخشاشلا بىر ۋاقىت تەرەققىي قىلىدۇ دېدۇق. ۋەتەندىشىم، ھازىر ئىش نازۇكلىشىپ، ناھايىتى نازۇكلىشىپ، مۇشۇ مەسىلىگە بېرىپ تاقالدى. مەسىلەن، بىرىنچى مەسىلە دېسەك، بۇنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پايتەختى ۋاشىنگتون ۋە ۋاشىنگتوندا ئاقساراينى زىيارەت قىلىش، شى جىنپىڭنىڭ زىيارەت قىلىشى. ئەنە مۇشۇ ئارىلىقتا بەشىنچى ئومۇمىي يىغىننىڭ ئېچىلىشى. بۇ ئېچىلىش جەريانىدا ئوتتۇرىغا چىقىۋاتقان پىكىرلەرگە ئاساسلانغاندا، رەئىس شى جىنپىڭ بەشىنچى ئومۇمىي يىغىندا ئەمەلنى تاپشۇرىدۇ دېگەنلىك، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئاندىن لەي چىڭدې، پىرېزىدېنت لەي چىڭدېنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشمەكچى بولغانلىقى، ئەگەر جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 10-ئاي يا 9-ئاينىڭ 24ى ۋاشىنگتوننى زىيارەت قىلىدىغان بولسا، بۇ ئىش مۇمكىن ئەمەس. مەسىلەن، شى جىنپىڭ ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىۋاتقان شۇنداق بىر پەيتتە، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تەيۋەننىڭ پىرېزىدېنتى لەي چىڭدېنىڭ كۆرۈشمىكى مۇمكىن بولمايدۇ، ۋەتەنداش. شى جىنپىڭ رەئىس بولۇپ كېلىۋاتىدۇ دېگەندە، ئۇ مۇمكىن بولمايدۇ. شۇنداق، ئاندىن يەنە بىر خەۋەردە شۇنداق دېيىلىپتۇ، ئەمدى ئۇزۇل-كېسىل تۈگىدى. ئۇزۇل-كېسىل تۈگىدى. بىر يول، بىر بەلباغ سىياسىتى ئۇزۇل-كېسىل ئاخىرلاشتى. بۇنىڭدا ئەڭ مۇھىمى ئوتتۇرا ئاسىيادىكى چوڭ دۆلەت، ئۆزى ناھايىتى چىرايلىق دۆلەت باشقۇرۇپ كېلىۋاتقان قازاقىستان، پىرېزىدېنت توقايېۋ، مۇشۇ بىر يول، بىر بەلباغ تۈگەشتى دېگەن كۈندىن باشلىغاندا ياكى تۈگىشىشكە كىرىشكەندە، بۇ سىياسەت باشلانغاندا پۇشايمان قىلغانمىدۇ دېگەن بىر خەۋەرمۇ كەلدى، ۋەتەنداش. قازاقىستان قانچىلىك مەبلەغ سالدى، شى جىنپىڭ بۇنى بىلگىلى بولمايدۇ. قازاقىستان قانچىلىك سالدى؟ ھەممىسى ئوتتۇرا ئاسىيادا. ئۆزبېكىستانمۇ شۇنىڭ قاتارىدا، قىرغىزىستانمۇ شۇنىڭ قاتارىدا مەبلەغ. خىتاي سالغان مەبلەغ. ئەمدى ئۇ بىر يول، بىر بەلباغ تامام تۈگەشتى دېدى. ھازىرقى نازۇكلۇق، ۋەزىيەتتىكى نازۇكلۇق مانا مۇشۇ دەرىجىدە، ۋەتەنداشلىرىم. مۇشۇ يەرگە قارىسام، ھەممىنى سۆزلەپ بولدۇم. بۇنى قايتا ئوقۇپ بېرىشىمنىڭ سەۋەبى، نېمىسى بارمۇ، يوقمۇ، بىلەلمەي قالدىم. قاراڭ، ھەربىي ئۆزگىرىشكە دۇچ كەلدى. بىرىنچى، ئىككىنچى نېمە دەيدۇ؟ ئىرانغا بېرىلگەن ئەڭ ئاخىرقى 3 كۈن. ئىرانغا بېرىلگەن ئەڭ ئاخىرقى 3 كۈن ۋاقىت. تەيۋەن بوغۇزىدىمۇ ئۇرۇش پارتلامدۇ؟ شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا تەيۋەن بوغۇزىدىمۇ ئۇرۇش پارتلامدۇ؟ ئىران بېيجىڭنى سېتىۋەتتى. شى جىنپىڭ ھەربىي ئۆزگىرىشكە دۇچ كەلدى. ئامېرىكىنىڭ 60 دانە ھاۋادا ماي قاچىلاش ئايروپىلانى چېگراغا قىستاپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى ھېساب ئالىمەن دېدى. قەسەم قىلدى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتاپ. ئامېرىكا-ئىران ئۇرۇشى ئومۇميۈزلۈك پارتلىدى. ئامېرىكا ئىراننىڭ يەتتە كۆۋرۈكىنى ئۈزۈپ تاشلاپ، بەش پورتىنى قامال قىلدى. ھورمۇز بوغۇزى جىددىيلەشتى. جېڭ يۈەن لېكسىيەسى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. جۇڭگو كومپارتىيەسى سايلامغا ئارىلاشتى. ئامېرىكىدا سايلامغا ئارىلاشتى، 2020-يىلى. پىرېزىدېنت دونالد ترامپ قاتتىق غەزەپلەندى. شى جىنپىڭغا ئوت تۇتاشتى. دۇنياغا نەزەر، ۋىۋى تور بېتى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلىگەندىن كېيىن، كومېدىيە ئەمدىلا باشلاندى. يەنە چاقماق تېزلىكىدە ئۇرۇش بولۇشى مۇمكىنمۇ؟ فانتوڭ تور بېتى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ مەجبۇرلاش ئاساسىدا ئاستىدا تەختتىن چۈشىدۇ. ياندۇرغىلى بولمايدىغان ئاخىرقى ۋاقىتقا كىرىپ كەلدى. خولىرېن تور بېتى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەردە، كىچىك خەۋەر. تۈركلەر باش كۆتۈردى. ھېچكىم توسۇپ قالالمىدى. تۈركلەر دۇنياسىنى كىم قايتا قۇرۇۋاتىدۇ؟ جىڭبىي تارىخى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. شى جىنپىڭ قورقۇۋاتقان ھادىسە ئەڭ ئاخىرى يېتىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بىر جۇڭگو سىياسىتىنى ئاشكارا ئىنكار قىلدى. باشتا ئېيتتۇق، ھە؟ خولىرېن تور بېتى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. شۇنچە ئېنىق، جۇڭگونىڭ ئەسلى ماكانى تۇرسا، نېمىشقا قازاقىستان جۇڭگونى پۈتۈنلەي تەن ئالمايدۇ؟ كۆردىڭىزمۇ؟ ما خىتاي، ما خىتاينىڭ نومۇسسىزلىقىنى قاراڭ. نومۇس بولمىغاندىكىن، يۈز بولمىغاندىكىن خىتاي دەۋردىم. مۇشۇنداق گەپ، ۋەتەنداش. مانا ئەمدى جاڭ يۈشا دېلوسى 7-ئايدا بېكىتىلىدۇ. ئارمىيەدە قوماندانلىق ھوقۇقى ھاۋاغا ئېسىلىپ قالدى. جۇڭگو ئەڭ خەتەرلىك ھوقۇق بوشلۇقى كىرىزىسىگە كىرىپ كەلدى. شى جىنپىڭ ئۆزى ئۆستۈرگەن ھەربىي ئەمەلدارلارنىڭ ھەممىسى دومىلاپ چۈشتى. بىرسىمۇ ساق قالمىدى. شى جىنپىڭ ئۆزى كۆتۈرگەن، دەرىجە بەرگەن، ئۇنۋان بەرگەن ھەربىي ئەمەلدارلارنىڭ ھەممىسى دومىلاپ چۈشتى. سەرخىللار تور بېتى، 7-ئاينىڭ 18-كۈنى ئۆتتى. بەشىنچى ئومۇمىي يىغىن پات ئارىدا ئېچىلىدۇ. مانا، ماڭا كەلدى. بايا نېمە دېدۇق؟ بەشىنچى ئومۇمىي يىغىن ئېچىلمىسا، مۇشۇ ئالدىمىزدىكى 12 كۈن ئىچىدە 7-ئاينىڭ بۇ ئېچىلمىسا، جاڭ يۈشيا دېلوسىنى قانداق بىر تەرەپ قىلىدۇ دېدۇق. مەيەردە ئەمدى بەشىنچى ئومۇمىي يىغىن پات ئارىدا ئېچىلىدۇ. جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىدا مۇرەسسەگە كەلدى. شى جىنپىڭنىڭ ئاقىۋىتى ئايدىڭلىشىدۇ. سەرخىللار تور بېتى، 7-ئاينىڭ 8-كۈنى. كىم شى جىنپىڭنى قىستاپ تەختتىن چۈشۈرمەكچى بولدى؟ سەيچى كۇچىدىن قالدى، ئايرىلىپ قالدى. مەركىزىي كومىتېتتىكى ئەمەلدار. جاڭ يۈشيا سىياسىي ئۆزگىرىش قىلدىمۇ؟ شى جىنپىڭ 8-ئاينىڭ ئاخىرى تەختتىن چۈشىدۇ. ئەمدى بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ بۇ ۋىكتور قانالى، 7-ئاينىڭ 18-كۈنى. بۇنىڭدا دېيىلگەن نېمىسى؟ 7-ئاينىڭ ئاخىرى يىغىن ئېچىلىدۇ، بۇ دەپ بولغاندىن كېيىن، 8-ئاينىڭ ئاخىرى تەختتىن چۈشىدۇ دەۋاتىدۇ، ۋەتەنداش. ئەمدى يەنە بىرسى، رېن ئەيچاۋ كېچىدە قىلىنغان ھۇجۇم. رېن ئەيچاۋغا كېچىدە قىلىنغان ھۇجۇم. ناھايىتى زور، سۆرەپ ماڭغۇچى پاراخوتنىڭ زەنجىرى ئۈزۈلۈپ كەتتى. كۈرەشچى 36 ئۇلارنى كۆرسەتتى. يا، ئۆزىنى كۆرسەتتى، كەچۈرۈڭلار. ياپونىيەنىڭ ئالتىنچى ئەۋلاد ئايروپىلانى يېتىپ كەلدى. دۇنياغا نەزەر تور بېتى. 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، زېلېنسكىي ۋلادىمىر پۇتىننىڭ ئۈستىدىن ئىستراتېگىيەلىك ھەل قىلغۇچ غەلىبىگە ئېرىشتى. شىتاۋ پروگراممىسى، 7-ئاينىڭ 18-كۈنى يۇتۇپ. مۇشۇنداق خەۋەرلەر، مانا، ۋەتەنداش، ماۋۇ يازما شەكلى سىلەرگە ئوقۇپ بەردىم. سۆزلىگەنلىرىم ئەمدى پاكىتلىق بولۇشى كېرەكتە. يەنى سۆزلەپ بولغانىدىم، ئەمدى سىلەرگە ئوقۇپ بەرمىسەم بولدى، لېكىن پاكىت بىلەن ئۇنى تەمىنلىمىسەك، خەۋەردە نېمە؟ خەۋەردە ئورىگىناللىق بولمايدۇ، ۋەتەندىشىم. كەچۈرۈڭلار مېنى. بۈگۈن خەۋەرلىرىمىز مۇشۇ. بۇنىڭدا سىز دىققەت قىلىدىغان ئىككى نۇقتا. بىرى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 60 دانە ئايروپىلانى، ھاۋادا ماي قاچىلاش ئايروپىلانى قىستاپ كەلدى چېگرا. قايسى چېگراغا؟ ئىرانمۇ ۋە ياكى باشقا؟ ئىككىنچىسى، جۇڭگو پاراخوتى سۆرەپ ماڭدى. كېچىدە ھۇجۇم قىلىندى. سۆرەپ ماڭغان پاراخوتنىڭ زەنجىرى ئۈزۈلۈپ كەتتى. ياپونىيە ئايروپىلانى. سەزگۈر مەسىلە، ۋەتەنداشلار.